السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پسندیدہ تے پیارا چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، تہاݙے واسطے روزانہ ہک ویڈیو اساں بݨیندے ہیں تے کوئی نہ کوئی خبر تہاݙے نال اساں شیئر کریندے ہیں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ ہک نہایت ہی ضروری ڳالھ میں تہاݙے نال شیئر کرݨی ہے دوستاں دے نال۔ کل توں ہک افواہ بڑی گردش کردی پئی ہے کہ ہک چور نپا ڳئے، ہک چور نپا ڳئے۔ تے میں بذات خود جتھاں اطلاع ملدی بھئی فلاں آدمی ڳالھ کیتی جے چور نپا ڳئے، میں جیڑھے آدمی کولی پچھا ہے نا، کہیں آدمی کوں حقیقت دا پتہ ہی کونی۔ کوئی آہدن جی مال آلا ایہو کیتا ہے، کوئی آہدے جی فلاں بندے ڳالھ کیتی جی فلاݨا بندہ چور ہے۔ دوستو، میری ہک نکی جیݙی گزارش ہے، کہیں کوں دا ایویں ناں نہ چاؤ۔ ہک تاں انج ناں چاوݨ نال پلے دا مستقبل تباہ تھی ویندا ہے۔ اللہ پاک بہتر ڄاݨدا ہے، جیڑھے بندے دا ناں چویندا کھڑوتا ہے، ݙیکھݨ او اس دے وچ انوالو ہے وی صحیح یا نہیں۔ اے میں تسلیم کرینداں کہ او بندہ لوز کریکٹر ہے، بالکل ہے، اور او اے جئیں کماں دے وچ انوالو وی رہندا ہے۔ لیکن کل جیڑھا وقوعہ ݙسا نے جی، بیل دا ہک بندہ ہئی تے او آندا پیا ہئی رانا نیاز علی دے بٹھے دے کول، تے اتھاں ݙو موٹر سائیکل آلے اڳوں پھر ڳئے، اوندے کول 35,000 روپیے کھسا نے، موبائل ہی کھسا نے۔ وت او سمندر والا رستہ گھن کے ایویں نکلن تے او بائیک والا وی پچھوں بیل دا ہئی۔ او قریشی والے کول ونڄ ملیا انہاں کوں۔ تے وت ہک بندہ مل ڳئے تے ہک نپا ڳئے، بھئی جیڑھا نپا ڳئے او فلاں دا پتر ہئی۔ میں ناں نہ چیندا، کیونکہ میکوں آپ کوئی تصدیق کونی اس دی، میں کیویں ناں چا سڳداں؟ تے میں جیڑھے بندے کول پچھا ہے، کہیں بندے ایں ڳالھ دی تصدیق نہیں کیتی۔ دوستو، تہاکوں پتہ ہے، میں جیڑھی وی تہاݙے نال ڳالھ شیئر کرینداں، حقیقت دے اتے مبنی ڳالھ تہاݙے نال میں شیئر کرینداں۔ میں کݙاں غلط بیانی نہیں کیتی۔ کئی بندے ہوندن نا، اپݨے چینل دی خبر کوں لوݨ مرچ لاوݨ واسطے آپوں خبراں گھڑ کے جیڑھا ہے ݙیندن چا، لیکن میݙا اے مشن نہیں کہ میں کہیں نال غلط بیانی کراں۔ تو دوستو، اے ٻہوں وݙا گناہ ہے، کہیں تے بہتان لاوݨا، خواہ مخواہ افواہ اݙا ݙیوݨی۔ ہݨ اے اڳلی رات دا وقوعہ ہے کہ ایویں افواہ اݙائی نے بھئی، اے ٻچیاں والا سکول کھڑوتا ہے، گرلز پرائمری سکول، بھئی راتی جیڑھا نا، اس دے وچ جیڑھا نا بندے چھپ ڳئے۔ 2 گھنٹے سارے شہر والے سارے بندے کٹھا تھی کے او لڑکیاں والے سکول کوں گھیرا ݙتی رہن۔ گھیرا ݙے کے تے سرچ کریندے رہن۔ 2، 2.5 گھنٹے لڳن، سارا سرچ کیتا نے، ہک ہک شے ݙٹھی نے، کتھائیں کوئی بندہ ہی کونی۔ تو دوستو، اس افواہ دا جیڑھا ٻہوں وݙا نقصان ہے، او اے ہے کہ ہݨ جیویں افواہ آئی جی اتھاں سکول دے وچ بندے ہن، جیڑھے جیڑھے بندے راتی پہرے دے اتے ہوندن، او شودے سارے اتھاں پہنچن کہ غلط کم تھیے تے انہاں بنداں کوں ٹریس کروں، نپوں انہاں کوں۔ ہݨ جیویں سارے جیڑھے اس ڳلی دے بندے جیڑھے شہر دے جاڳدن، او سارے سکول پہنچ ڳئے۔ ہݨ جیڑھے لے او بندے اتھاں پہرے دے اتے کوئی بندہ ہی کونی، ساریاں ڳلیاں سنسان ہن، پچھوں کوئی وی واردات تھی ونڄے، کون ذمہ وار ہے؟ اساں تاں جھوٹی افواہ تے سکول کول کٹھے ہاسے نا، تے پچھوں کوئی چوری تھی ونڄے، کوئی واردات تھی ونڄے، کوئی ڈاکہ لڳ ونڄے، کوئی۔ تے بھائی جان، آکھݨ دا مقصد اے ہے بھئی، جھوٹیاں افواہاں اڄ کل ٻہوں چلدیاں کھڑوتیاں، جھوٹیاں افواہاں کول بچو۔ کوئی فائدہ کونی جھوٹ ٻولݨ دے وچ، سنسنی پھیلاوݨ دا کوئی فائدہ کونی۔ دوستو، جیڑھی ڳالھ سچی ہے، سچ دا سامݨا کرݨا چاہیدا انسان کوں۔ تاں ہݨ حالانکہ کل میکوں ترے چار بنداں آکھیا، یار فلاݨی جاہ دے اتے چوری تھئی تے فلاݨا بندہ نپا ڳئے۔ میں آکھیا، یار جتھاں ہی چوری تھیوے، کوئی وقوعہ تھیندا ہے، میں توڑ وینداں، متاثرہ بندہ جیڑھا ہی ہوندا ہے، میں اوندے کول ساری حال حقیقت پچھداں، وقوعہ ݙکھائینداں عوام کوں، ساری ڈیٹیل تک میں ساری شیئر کرینداں۔ میں آکھیا جیڑھلے میں جیڑھے بندے تے تساں آہدے بھئی ایندے کول موبائل کھسن ہے، 35,000 کھسن ہے، میں کوئی بندہ ملیا ہی نہیں، میں او بندے کوں ݙٹھا ہی نہیں جی، ٻیل دا بندہ ہے۔ تاں میں آکھیا میں اس ڳالھ دے اتے کیویں یقین کراں جیڑھے بندے کوں میں سرے توں ڄاݨدا ہی نہ۔ تاں دوستو، میرا آکھݨ دا مقصد اے ہے کہ اڄ کل جیڑھیاں جھوٹیاں افواہاں چلدیاں پئین، مہربانی کر کے انہاں جھوٹیاں افواہاں دے اتے کن نہ دھرو۔ اللہ پاک مہربانی کرے، اللہ پاک تساں سارے بھراواں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ تے انشاءاللہ کل وت ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ اپݨے پیارے بھرا کوں ملک حمید کوں اجازت۔ اوکے، اللہ حافظ۔